التماس دعا بسم الله الرحمن يا رحمن او يا رحيم بحق بسم الله الرحمن الرحيم يا رحمن او يا رحيم بحق بسم الله الرحمن الرحيم صلى على محمد آل محمد وآجي إلهي ذكر قبول الله حاضرين دے گناہ معاف وارث جلدی ظہور فرما متھے لگن دے قابل بنا سیدا دے زخمی پہلو واسطے ہائے ہائے جتنے ٹرائن کہیں کمینے دا محتاج نہ کرے اور رزق دے میں جائیں رزق کی بی بی دے پتران دا حصہ ہو اور دے میں نہیں ہو رہے بیمار دی بیماری دا واسطہ جن دی بیماری دا نام ہے غیرت میں اس بیمار دی بیماری دا نام چھے جنہ شام جگر کھا گئی میں اس بیمار دی بیماری دا نام چھے جنہ بدماشن دے حجوم اچ بغیر گل کے دے ماں بہ بہ کے ٹر دی مچ او سجاد جڑا اپنے گھر وچ اپنی ماں دے سر دا مسا برداشت نہیں کردا اللہ جانے بدماشاں چ ماں ٹوٹی کی اللہ ہی ذکر چ جڑا ماتمی حاضر ہے بالخصوص میرے بھائی کو بھائی باقی بھی جو بیمار ہیں تکلیف ہے دنیا دے کسے کونے چ کوئی شبیر دا ماتمی وسدا ہے بیمارِ صحت دی دولت عطا اماد پیار دا واسطے جڑی شبیر دی شہادت دے بعد نہ چھانت بیٹھ نہ ٹھنڈا پانی پیتا زندگی مک گئی جد دھوپ تو اٹھی چھانت آئی تیری ہائے نہیں تھی تو کوئی منت والی بات نہیں جن دی آدھ دولت کر بلا رہ گئی آدھ دولت شام رہ گئی جوانی نصیب ہوئے نظیر جتا باوے ہاں امین ویرا تو قبرہ بنا باوے ہاں ہیک تے لکھے ہاں معصومہ بینی تے لکھے ہاں اصغر ہیک وین کرے ہاں تے آنکھے آن سیدہ نال میرے سانگے مک گئے انہیں سمجھے سان خالی جھولی آئی ہے خالی ولی ویدی جنہ کو لیتنی عمر دراز فرما جنہ کو نینی نیتے ماتمی پتر تف اسا کو نہدار ہے تو کہیں میں موتا جی دعا ہے اسا مانگنا ہے اپنے ظرف ساڑھے حد خالی نہ لو جائیت عطا اللہم صلی علی محمد آل محمد و عجل دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند میں اپنے وعدے دے مطابق اپنے وقت دے مطابق ممبر شبیر تے حاضر ہر شبیر دا مدعا افنا کسے دے وقت وچ نہیں بانیان دے حکم دے مطابق
میں ممبر پاک تے حاضر جتنا کوئی مقدا ہے اتنا کریم یہ دے وڈے لجپال یہ دے وڈے منگن والے دے ہاتھ پیچھا بعد آنے 14 عطا پھیلے کر بولو حاضر ہو شطر آکھ شطر آکھ شطر آکھ شطر آکھ علی کمانے علی دی منے جو علی آنکھی منے بندے چپ ہو میں تو پرواہ نہیں اوے جہان چھوڑے میں اولاد چھوڑے میں ممبر دی قسم ہے شہداد چلی ونی تو چھوڑ دے میں علی نہ چھوڑے کسے نہیں جام نہ قبر کرسی لگنی متھے لگنے گل میری یاد رکھے زندگی ایسی گزارے جے زندگی تے 14 راضی بندے بندے ہومن نہ ہومن پرواہ ذکر دے وارث راضی حکمائی وعدہ وفا ہو گیا تو میں بالکل مختصر دی حاضری نو ذوالحج بابا مارا اگلی رات غازی دے بھنے جاؤ کی گزاری دشمن دے ہاتھ ہے قیدا نبھائیاں رہا ہوئے تقدیر حارث دے گھر کی زندگی دے ویس پتران دی زندگی ویس
نسل آباد ہوئے ازادارے مخلص ازادارے امیر بلکو ممبر دی عظمت دی قسم ہے دو وارث نال تورس دو کربلا کس گئے دو شام غریب آدی لوٹی جو نکھر گئے جنا پترا کو گلینے گلینے تن شہر لاہور مدفنا ایو کچھ دیر لگ دیئے مٹی تو جا کے تخت چگل ہمیں تا کم چوڑھا دے بندے ہیں دا نہیں اور کر میری سکتا جب بھی سال ہو گیا مظلوم دی سنا خانے کر دے میں بچت نہیں میں مر جا وہاں سترہ نہ پڑا کوئی میلا رات نہ ہوئے گوڑا دوڑے دا گلے نہ تھکا ہارا گا رہے بیوی کھانا رکھے دے چاہے کیوں نہیں کھانا دے مسلم دی جوڑی قید خانے جو نس گئی گلے دا ریاں لدھے نہیں پتھر نہ کلے جائی دا آئے نہ کر صاحب اولادے تا میرے رکھے پچھتی کھڑیے کلمہ کہنا پڑ دے مدینے والے محمد آسد میں دے کیا ہو مسلمان کی ہو جائے مسلمان کلمہ مدینے والے محمد مرے دے مدینے ادھے جاگی ستے ستے ہیں گازی دے بڑھے دے تیری چٹی ڈاڑی بھی قسم ازادار دی لڑتی ہوئے ہانچ دی قسم ادھرار دا ویلا نکے کو بابا خوابج ملے ایو کڑا کس تھاک پائے وہ بابا گینا نہ آیا وے تائے ہائے نہیں کی تھی پھرا دگالی چمائیں کڑیئن بابے دیوائن وڈا آدھا بیٹھے چوب کر دشمن دا گھارے منہ کر گئی گئی اچھا دینا دیوائن فیض میرا بغیر پلک دوٹھا بیوی کو پوچھے اس کون بار ہے آدھے کہیں ہم سائد ہو شاید آدھے نہیں آدھے کیوں آدھے کہیں ہم سائد ہو دینا ایک چپ کر لیں انہوں نے لے جا نسید ہے یہ ہم بیوارے سے چھاپی آدھے کو پتھر جیس چڑے تالے تمہارے کٹ کرے اور شیعہ جی کوئی سطر تہائے نہیں آدھی پتھر تالے تے نہیں لگا خازی دے بھنے جاندے جگر تے لگا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ تیرے جڑا نہ نہیں صدقے تیری ہائے نہیں صدقے محمد دیدھی راضی ہو شکا خدا دروازہ کھولے سو اندھیرہ مکان ہے میزبان ہے مہمان بیتا کھولے سرات حد ہے چہتا تلیہ بٹی کے کرسیاں زاکرین نے احترامن پڑی بیڈو کرسیاں ہائے کارت بھا میں نگر ایک تھمبے نارکین کھولے سانی دیکھ پردیسی دیکھ ہائے میرا اللہ نہ بڑا نکے کو دیکھ سکتا نہ نکاح بڑے کو دیکھ سکتا جوانی ہوئی میں نے دیکھ چاہ میں ستر پی آنا بسم اللہ نے سواب ہوئے حافظ محمد علی خان بلوج اوہ پڑھ دے رانے ہیں ہیک رسی تدوم گال لے ساری رات کھڑے گا ہمیں رسی کھولی طاقت دکھ وڈا صدی جن ہے نکاح پیار دے ہاتھ رکھے سے عباس دے بنے جیو اور مریادی سے رکھا حبشی غلام نے بلائے تلوار نہیں تھی سردے شہدادے نہیں تلواری جا دریادی منت سکرم کر سار محفوظ رکھیں جاگی نہیں تھڑ دریادی ہوا نے
اي حبشي غلام نالا تطوري اي تور توري نچه او امیر جڑا بیٹھے ہی انتہائی حبشی غلام پچھتا ہے والا والا میرے چہرے تو دے دیو کچھ اکھنا چاندے ہو بلین دے نو زائر عرصہ دے وقت لگنی ممبر دی قسم غازی دی بھائیں دی آدم کوئی ویلہ یاد ہے سارے نان محمد ایک بانگا حاجر انا بلال حاجر گرمی بہت زیادہ ہے مظلوم دا ذکر بہت سخت محتاج ہے سچ ہے میں صدق تھی ہوں نا اکھے صاحب تو قدر یادی سیر کرنا نظیر وڈے پوچھے کرنا کیا آدھر قدر آج نمار آدھے کیوں نمار آدھر کمینہ ہے لسادی کہڑا ہے ظالم آدھے ہی دریئے آدھے تری منت کرنے آئے تمہار کی دیا آئے زدہ دے آئے کوئی بھرا بھین دوئی کوئی عید رے کے واپس بھی آدھا کائی بھینی بھرا آدھا رہا کھڑیا دے دی شرم آدھی ایک تسار مجھے
اس منت ترلے دا نام نہیں تو میں تے کوئی واسطے رہا کیج تو وڈی غریبی امیر میں کیڑی پھڑا کافر کو ڈاڑا کھڑا اے تو نہیں سکدا ایں پیر زخمی I'm gonna make you mine.